اعوذ بالله من الشیطان الرجیم. بسم الله الرحمن الرحیم. به نام خدای دلوان مهربان. گلی گهدار و خواندوان هیجا و برومت گر خدای دلوان حسبه که امه نها دست به مرحبای بکن که ده مرحبای دا خیر هاتنا حضرت پیغمبر علیه الصلاة والسلام هیا جعالی توای مخلوقان و کیف خوشیا به تشریفون حضرت محمد مصطفی هیا ولی سیده ملی حسینی باتی به زمانه که پر ویژهی ادبی و به زمانه که پر شیرین خیراتنا رسول خدا که لسر زمان وان خدا حسبه که امی دست بکنی انشاءالله. جمله ذرات جهان دا ابنی دا کرنگازی پک و گوتن مرحبا. جمله ذرات جهان یعنی توای مخلوقات دنیای دا ابنی دا وی گازی کرنه کرن کرنگازی گازی کرن پک و گوتن مرحبا. پک و یعنی توان گوتن مرحبا یعنی معنا مرحبا یعنی تو بخیر هاتی ام بهاتنا تا کیف خوش بون تایبتی مظلوم بندست بنکتی بهاتنا تا دلشا بون بهاتنا تا کیف خوش بون تو بخیر هاتی یا محمد. نه توای مخلوقاتان چون خیر هاتن دانه رسول خدا به زمان حالی به زمان معنوی که همجه فهمنا کن لورا خدای تعالی در قرآن پیروز دا دما کو فرعون و لشکر نوی د بحری دا دخانقینا دبیجه فما بکت علیهم السماء والارض ارض و آسمان لسروانا نگری لسروانا غمگی نبون یعنی به مرن آوان به هلاک بون آوان کیف خوش بون. چه مفهوم مخالف چه در خستن یعنی ارض و آسمان و تشتی کد ارض و آسمان ده هنه توای مخلوقاتان بهاتنا مرووین هیجا بهاتنا مرووین قنج بهاتنا کسین کو خوشیتی آشیتی براتی تینه دنیای ده ساز که آواده که بهاتنا واناجی کیف خوش دبن شاد دبن دکبنه خوشیتی شر و پفچونان رزگار دبن ایدی دارستان ناینه شوتاندن خانی ناینه خرا کرن ولاد تارومار نابن و ایران نابن دکبنه رحتیه دا یعنی رحتی نکوش بونا مرووان انسانان تنیش بونا توای مخلوقاتان تیمر حضا کرن لگور اسلام بیروس جا حضرت رسول علیه الصلاة والسلام بهاتن اوی توای دنیای توای مخلوقاتان به شابون لارا توایی کت نخوشیتیه دا توایی کت نرحتیه دا. مرحبا ای سر فرقان مرحبا مرحبا ای درد درمان مرحبا مرحبا اشترا یا محمد تو بخیر هاتی یا محمد. ای سر فرقان یعنی ای حکمت سبب نزول قرآن یعنی تو بوی سبب که قرآن برجیر بو نازل بو. مرحبا اشترا مرحبا ای درد درمان مرحبا یعنی درمان دردان راستی ده یعنی تو درمان توای دردانی یا محمد. یعنی به چه وی درمان توای دردانی یعنی درد مادی و یه معنوی یعنی درمان درد مادی یعنی بهاتنا یا محمد گر گوتن انت ورنه تطبیق کرن لارا تو اخلاقیت اخلاقی قرآنه جیانت جیانا قرآن پیروزه گر گوتن انت جیانت در باز جیانا مروان ببه آن تایبتی مسلمانان ببه ده دنیا وان خوش ببه ده دنیا وان دا آشیتی براتی ساز ببه ده عدالت بکوره بگمان دین دنیای جی عدالته دمکو عدالت بکوره خوشیتی آشیتی براتی پیک دیتن بوی اوای درد و کل دنیای خلاص دبن شر و پفچونان رزگار دبن دنیای دنیجی او کسین باوری بتبینه و جیاناتش خرا بخنه میناک لگور جیانات تا بگرن و گوتن انتانی راستی اساس بگیرن و دلین خواهین جنگرتی او دلین کوته دا کفر، نفاق، حسودی، چاونباریک، عجب، کبر نخوشین قلبی کوته نافداین گر او به نوراته بریاته بین پاقش کرن و زلال کرن و جیلا کرن
ده آخرت وانجی خوش به بیوی اوی هم درد دنیای هم درد آخرت خلاص دبن و تو دوی درمانج همی دردان رو هم درد دنیاوی همی اخروی. مرحبا اشترا یا محمد تو بخیر هاتی ام باطنات کیف خوش بون. مرحبا ای جان باقی مرحبا مرحبا عشاق ساقی مرحبا مرحبا ای جان باقی یعنی ای روح هرگاه تمینه لارا بله چندان بدنت جمقتای لروحت دعوات دوزات هرگاویه هرتمیه ماینده تجار نامره تو روح کی باقی کو روح تجار نامره مرحبا اشترا مرحبا عشاقی ساقی یعنی مرحبا ساقی العشاق یعنی تو عاشقان اوینداران آب دده جارنان ده گوتنان دا قلب چید به یعنی ای پاشی تیتا پیشی تشه پاشی یعنی ساقی العشاق یعنی تو آفگر اویندارانی اویندار حقیقت نه اویندار راستی نه تو گلاوان گشت که تو روح دیوان تو ناهیلی او بچل مسن تو وان آف دی مرحبا اشترا یا محمد تهیز و قوت دیوان مرحبا ای عالی سلطان مرحبا مرحبا ای کان عرفان مرحبا مرحبا اشترا یا محمد تو بخیر هاتی یا محمد ام بخاطنات کیف خوش و دل شابون طایبتی فقیر و بلنگاز دلیوان بخاطنات وبو ای عالی سلطان یعنی ای پادشاه بلندر مرحبا اشترا مرحبا ای کان عرفان مرحبا ای یعنی تو کحنیا معرفتی تو کحنیا علم و مدنیت و شارستانی یا محمد تو بخیر هاتی ام بخاطنات کیف خوش بون یعنی رسول خدا علیه الصلاة والسلام جاوکانی بو جه توای تشتین خوش را طایبتی جه مروواهی را جه شارستانی را لارا رسول خدا علیه الصلاة والسلام دما چو مدینه منوره کاری وین یکمین او بی دنابرا گلین مدینه دا کو گلک باورین جدا زمان جدا و نژاد جدا هبو رسول خدا یکمین دنابرا وانا دا پیمانا مدینه آوا گر بنگه ها شارستانی لوی آوید گو هر کس د بیرو باوری خود آزاده د رنگ و نژاد خود آزاده سربسته دوی تو کس لتو کسی نحقی ظلمی نکه دوی هر کس جباری هر کسی را ریز و حرمت نشان بده اوا بی چافکانی یا مدنیتی چافکانی یا علم و معرفتی مرحبا اشترا یا محمد مرحبا ای شمس تابان مرحبا مرحبا ای جان جانان مرحبا مرحبا یا محمد تو بخیر هاتی یا محمد تو سرسران و سرچوان هاتی ام بخاطنات کیف خوش و دل شابون ای شمس تابان یعنی ای روژا کوروناهی دده مرحبا اشترا تو روژا که هرگاه روناهی دده تجا رونهایت ناچه مرحبا ای جان جانان مرحبا مرحبا اشترا یا محمد ای روح روحان یعنی او روح کو بی دوزات به بی دعوات به او روح مرینه او روح کرا تشتکی ناین لی دوزات دعوات روح دت روحان زنده دکه گشت دکه خوش دکه مرحبا ای قرة العين خلیل مرحبا ای خاص محبوب جلیل مرحبا یا محمد ای قرة العين خلیل ای کیف خوشیا روحنایا چاو ابراهیم خلیلید که هم کردی داد بشن فلان کس روحنایا چاو منه یعنی از پرجی هست کم یعنی او روحنایا او نبه چاو من کوره او روحنایا چاو منه یعنی یا محمد تجی روحنایا کیف خوشیا چاو حضرت ابراهیم خلیلی او چاوی بتد که کیف خوشت به مرحبا ای خاص محبوب جلیل مرحبا اشترا یا محمد ای خاص یعنی کتم مشهوری بوی کتم مشهوری به حبیب اللهی
گوشتارا دوست خدا تی گوتن محبوب جلیل تی گوتن توی مشهوری پیوی قاسی توی هاتی کف شکرن پیوی قاسی حبیب الله مرحبا ای رحمت للعالمین مرحبا انت شفیع المذنبین مرحبا اشترا یا محمد تو رحمتش توای عالمی را نکوش باورمندان راج مسلمان را تنج توای عالمی راش توای مروواهی راش توای مخلوقان را تو رحمتی همه عالم به هاتناتا که خوش بو همه جهان به هاتناتا دلشا بو بخیرتا کت نرحتی شر و پفچونان خلاص بون ایدی شر و پفچون دنیای دار را بو باطنا تا آرمان جاتا اگر شر و جنگ ها بیاجیش بونا که تو آشیتی ساز بکی خوشیتی باوریه که سالم بده جه گرتن تو بی رحمش توای عالمی را یعنی کسیم بلنگاز کسیم که مافیوان تا تا خارن هوا را قد گهاند نتا خود سپرنتا یا محمد تو بی رحمش توای عالمی را مرحبا انت شفیع المذنبین تو یا محمد تو مهدروان گنهکاران بوی اوی که گنهکار بون تو مهدروان جوان را تو محشر دا مرحبا ای آفتاب بزوال مرحبا ای ماهتاب لا یزال مرحبا یا محمد ای آفتاب بزوال یعنی ای روژا که روحنایاوی تجار ناچه به زوال روحنایاوی تو روژه کی وصای تجار ناچی آوا هر تم روحنایات بردوامه دنیا عالم جو روحنایات استفاده دیگه تو روژه کی تم و تم روحنایی دادی مرحبا ای ماه تاب لا یزال یعنی تو روحنایا تو هیوا کو روحنایی داده و تجار کو روحنایا ویژه ناچه فارسی ما یعنی هیف تاب کو روحنایی یعنی و هیوا کو روحنایی ده هرگاه لا یزال کو تجار ناچه تو هیوا کی وصای گلی باورمندان راستی داد مولودا سیده ملحسین باطهی دا گلک بیجین فارسی و عربی هنه جبونای پیدوی بوکرنا معنی وان هنه و گلک به وجهی گوتیه گلک به زمانه که کور گوتیه گر نی وکرن نای فهم کرن امیل ها بس بکن انشالله یه دنیش هم بخنه درسه که دنه یعنی یا رسول الله یا محمد ام بخاطرنا تکیف خوش بون تو وکا روژه کی وصانه که تجار روحنایاوی ناچه خلاص نابه تجار ناچه آوا و تو هیوه کی هرگاه روحنایی دده که اوی تجار واندان نابه ناچه آوا خواهی تعالی ما شخیر و برکت رسول الله محروم نکه انشاءالله